ساز اوچے ستھارہ باہ، ہانگہ باہ، ربابہ باہ۔ ساز اوچے ستھارہ باہ، ہانگہ باہ، ربابہ باہ، حسنہ رنگ و بووہ باہ، گمبوری گلابہ باہ۔ مہ احرام رندو لباس، مہ حرم تہ میکدہ۔ مہ احرام رندو لباس، مہ حرم تہ میکدہ، کوم طواف تہ پیمانو، ساقی تہ شرابہ باہ۔ کووران کی زورین بیݯیق بیتی گیتی تہ سوم دین کی بوئے۔ زورین بیچیق بیتی گیتی تہ سوم دین کی بوئے۔ کیا بہانہ کیا چلے بوئے، کورین کے حسابہ باہ۔ زورین بیچیق بیتی گیتی تہ سوم دین کی بوئے۔ کیا بہانہ کیا چلے بوئے، کورین کے حسابہ باہ۔ بوئے کوکیچہ خال ہورو، ݯت متے ݰویاوو کی۔ بوئے کوکیچہ خال ہورو، ݯت متے ݰویاوو کی۔ ای کوری لازمان لا تا عمر شبابہ باہ۔ واہ۔ تاغے چھاری خوش توا، بوبو حشیش نارے کوم۔ تاغے چھاری خوش توا، بوبو حشیش نارے کوم۔ تا مثلاً دوسری کوئی، تا قلم کتابہ باہ۔ تاغے چھاری خوش توا، بوبو حشیش نارے کوم۔ تا مثلاً دوسری کوئی، تا قلم کتابہ باہ۔ ہش کی ایوالوٹی ہو، تا زاہدی کے مزہ۔ ہش کی ایوالوٹی ہو، تا زاہدی کے مزہ۔ تو گناہن پھیری کو، تو کورے ثواب باہ۔ وران کی تو زی فہم ہوش کو کی، کورا باہ کوری روبم۔ تو زی فہم ہوش کو کی، کورا باہ کوری روبم۔ مسا ونو کورتا، کوریتا مہتاب باہ۔ تو زی فہم ہوش کو کی، کورا باہ کوری روبم۔ مسا ونو کورتم، کوریتا مہتاب باہ۔ وران کی نگاہ تان لپورا، وکے تکلف شنان۔ نگاہ تان لپورا، وکے تکلف شنان۔ باہ سوالا مغے چھان، تغے چھان جواب باہ۔ نگاہ تان لپورا، وکے تکلف شنان۔ باہ سوالا مغے چھان، تغے چھان جواب باہ۔ و مختا فراق وصلو حالت تصور بس بکن۔ فراق وصلو حالت تصور بس بکن۔ گلابی رخسارتا خیال کے انزاب با۔ ہر شاعری واہ۔